نبوته صدر مورج دی کنه نخته نیونه خبر بخیری که موز کهی اور موز کی خبر پیشنا بندی صحیح موز کهی مطلب ویلی خونه شکرات باندو گنیدایی نشی مطلب دلتا نخط یو دار تزو کشم نوال اخبیر یو کرن ورک اخبار بکنه وش دختنا ما عبد الكبير. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم ذا السلطان الغني والمن القديم ذا الوجه الكريم ولي الكلمة التامة والدعوات المستجابة عبد الكبير من القوس الجن وأعين الإنس. بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. ألم نشرح لك صدرك ووضعنا وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب. استرجع بعدك اللهم إني أعوذ بك من وتخرج جبك الأخرى دا غسر من شرطون سلمان لو سلام موتيكا وركم موتو باقي جبر روباسا جبر روباسا روباسا مكمل روباسا روباسا مركاga مركاga ما كل هو بدن ها بدن كده توسو كني بيانا مكمل جبر روباسا الكنا روباسا وردا ها لا سرقة ما أعوذ بالله من الشيطان الرجيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين خسارة. بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. تو غلط يا څنګه کوي تو خلک مسولين غلط یې سر نسمه له مسوله وای درس لرکا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل ویل درسې شوم د جنات په مېدا کې چا غرت ورکول بیا وای بیا نصر وباس بیا وای یو ځل وای بس اللهم صل تیز وای كما صليت على آل إبراهيم بیا وای اللهم بارك اللهم بارك على محمد كما باركت على إبراهيم وعلى آل إنك حميد مجيد. و ځاسو کوته واشه او ټر ورو کستمانی وباس اوس او چا ورو کڅا د کم ذکر دار وځه برکزور ټر ورو چې کوته بیا یو ما دومره زور د مونږ نشته سړی دومره ستړي زړه شاله زور کا ټر ورو ټر ورو چلا ورکا درشه ګوتې وځي شبا ټر ورو زور څه ګوتې خلاصه شبا د اثر دی وځي وش لو جبر كمان شو سبحانه وتعالى ريلاكس لا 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 كم مرة سنو يخوني ولا ودو بجم ما شاء الله وسلام صلى ويا اللهم صل على محمد تيزوي وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تيزوي اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وش مرة قلت بند شيشتا دا زه خو پرې ماره بند خای ماره البته پاټه راوړل ته لکه په تیز आवाज باندې بیا یو ځای وای په کولو ته ودی کنه ود کې ګم ویښه سترګې کولو کا وس اللهم صل وای په کولو سترګې وای بسم الله الرحمن ته ودی نو لکه سړی بانګ وای صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.